la sa maam ju baax ji daan wax sëñ Fallou Ndiaye rek mooy jàng façon naar bu góor la boo yéegee fa muy teeri xamoo ko ndax xasaayit boo dugg rek daa nekk geneen ka day laaj ñoo ngi siyaare nag mboolem mbokki jullit ñi ak mbokki taalibe yi rawatina mbokki góor yàlla yi ñoom ni ci ci cant gi ci teg mbokki soxna yi ku leen gis ak ni ñu duggee ci baas bi xam ne tabarakallah macha allah soxna Oumy nag mu ngi def waaye ñoom tamit tooguñu di xool. Ami soxna Ami maa ngi juum démb dama doon Ami ne ko tudd Oumy moo la Oumy ji ne ci sama xel ba léegi soxna Ami kat nee naa ko tàmbali nii lay mel waaye yàlla lépp lu ko waay jaay boo yeggee fekk fa njëg la nee naa ko mën nañoo dem ba defaree ay nag ba ñun ñii dëkk Touba saa yi suñu waxatee safar suñu xel ne ci moom loolu nag la koy mottali mooy pëstéef te moo ngi ci ndax ku ne xam na ne nga xëy suba togg say berne di dalal gan yi di yaatalante loolu xam ngeen ne pëstéef dëgg mënu ko weesu di dalali jàngkat te ku ne xam na ne jàngkat bëri na bang lool waaye dara manqué wut ci jàngkat yi xasaayid yi ba ma jógee Touba ba léegi dara manqué wut ci man soxna Oumy soxna Ami maa ngi ñaan ni su ñeen muccee ci rëtt yàlla mu ko muccee yàlla nga mucc ne nga xaj muccee ci tabaski yàlla na cat seexlu ndax sëñ Touba ku ci engagé na la leer na noonu sëriñ Touba ñooy say noonu lu ne danga ko dégg waaye nag pas-pas dafa baax ci nit di tax ñu xam ne pas-pas dafa baax maa bëggoon nga jël ëpp sa ak wëñ di ci jéem di ci ñaaw boo ci ñëwee te fasoo ko ca ginnaaw boo roccee xam ne pas-pas lu am solo la waaye yow nag ndokk ba nga nekkee ci lu baax ndax soo nekkoon tey ci lu bon yàlla tere ci wax ji sax ñu fekk la ci dañuy ñaan ci suñ Touba noo dëppee waaye nag buñ jógee Touba ñëw fii fekk la nga taxawal bisub Seexul Xaddim yëgal ko nag mboolem ku bëgg lu baax te ñoom ñëpp a ngi ni teew ñëw ngir sa jëmm ak Seexul Xaddim kon nag kon ñu ngi lay ñaanal nga mucc te yéen ñi fi teew yëpp nag góor ak jigéen mag ak ndaw nee na sant na leen gërëm na leen kenn ku ci nekk rek nee na amul sa fay te li nekkoon yéene mooy yëkkati kàddu gi waxal ko boppam ne leen kan mu ngi leen di sant di leen gërëm waaye xolam a tooy. kon ñu ngi koy ñaanal di ko ci siyaar ak mboolem koo xamante ni nag ànd naa moom bis bi bu ñëwee fekk nañ fa suñu mag yu murit yu baax ku mel ne Cheikh Abdoulaye ak Cheikh Fadou ak Serigne Saliou ñu ngi leen di ñaanal sa borom yokk leen ñoom tamit defal leen tawfeex te ñu barkeelu rek lu mu wax bëri yàlla na ko sëriñ bi nangu te yàlla bu ci dara génn sëriñ bi barkeb Seydou Khadim kon ñu muy ak déglu rek ndax loo xamante ni moo ñu fa dajale ñun ñëpp muy xasida yi kon bu ñu demee ba di ko yëkkati rek suñu mënee may ak déglu rek dina tax mu gën a tawfeex xel lool loolu moom ñoo ngi koy soññi ñëpp di ko soññi suñu bopp ci barke Cheikhna Ahmad al Khadim. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وصلى الله تعالى على سيدنا
ومولانا محمد وعلى آله وصحبه وخدمه وسلم تسليما. بسم الله الرحمن الرحيم وصلى الله تعالى على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وخدمه وسلم تسليما. أصحاب الجنة هم فيها خالدون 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 أصحاب الجنة هم فيها خالدون. إليك يا خير البرية السلام خديمك الذي كفيته الملام صلى عليك أبدا مع السلام في الآل والأصحاب ربنا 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 السلام. حست مقاما دون كل مقام حست مقاما دون كل مقام يا نور كل عابد سما مقام حست مقاما دون كل مقام يا نور كل عابد سما مقام حست مقاما بشرك الجميل يا خير إمام بما نويت فيك سهل فتمام أنت النبي والرسول والأمام بك انقياد سالين بالسمام لك لدام رب الورى كل مرام لك بي يا سيدنا الكرام جاد لنا جاد لنا جاد لنا باق تعالى المنام بك فأنت سيدي خيرنا نويت شكرهم عليك كلهم وكل سار والكتاب الجام نويت شكرا عليك بقلم ورعاياس جامع الكلام هديتين هديتين خذ كرما بالانفرام يا خالدا لي من إلهك المرام تطل ربي سائل بسلسام لك وقد عبرت بلسان تطل ربي سائل بسلسام لك وقد عبرت بلسان. بسم الله الرحمن الرحيم وصلى الله تعالى على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وخدمه وسلم تسليما وخدمه وسلم تسليما وخدمه وسلم تسليما. بسم الله الرحمن الرحيم وصلى الله تعالى على سيدنا
سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وخادمه وسلم تسليما. هذه تحفة مقدرين في توسل بأسماء مفضلين. هذه تحفة مقدرين في توسل بأسماء مفضلين. الحمد لله وصلى أبدا على الذي به لنا الهدى أبدا سيدنا محمد والآل وصحبه سوي النوائل والي. هذا وإن اليوم سوء توسل لو بأسماء سوي التفضل. فقلت يا قريب يا مجيب صل على الذي به تجيب واقبل بنسمي هذا يا كريم وهب لمن بيناجي ما يهم ربي بنوح وبإبراهيم يغفر صنوعي وطين راجم وكل مسلم وكل موسى وبجعيسى واخيرا الدنيا دنيا واخرى بسا وبمحمد رسول الله عليه خير صلوات الله ثم عليهم ليهب المعنى قد صاب إسلام والإحسان بقرمة الصديق والفاروق جلية بالإخلاص والتوفيق بعثمان حق نورين وبعلي وآل الستين. هب لي في دنيا يا ما أخرى النور والقلع والمسار بحق الطاعة وبالسبيل وقسام النجين من دين وبسعيد ومعاف النجين من كل ما أخاف من فتني وبأبي هبيدة كل ما يفيد إلى جنابي واكفني ما يبيد بحق الله نجل عني أي ولد عباس كسرني بحق الله نجل المرأة أنا في دهبا ما يجر دارا وبمساج وبجاء النسان إن البلاء ودرنا إن وكلام يا ربنا بحرمة عباس وأنفة ألف في كل باس بحرمة نسين والحسين جلي في الدارين بنورين بحرمة قاسم ثم التاير سفي الثواري مقدمين بحرمة طيب إبراهيم أدم على بسر والتكريم بجاي فاطمة أت النصيب عن كل ما يجور من ياسين وبرقيته وزينب سني أنت دور الجاب كل زمن وأمن الدنيا وهو بالكرم والمكان والوجه النقم بحوص النامر وعرمي وحكم زوج تقبل الكلمي وبربي وبجلس والدين الاستقامة وقل والدين بحامد الرحمن وبأبي مسلمة القولان جلي بالغفران والسعادة والحلم والعمل والعبادة بالأنسان بسر أنبياء ولا
وبصبر أولي المقاصد وبأمير مؤمنين هم قنيا مكرا وسقا وقررا بأقوائدين مجاهدين هل الذين أعان الدين بأقصاد وبأقروة ثم تماسكا وإسقاقه بحرمة خاسم ثم خارجا ثم فوقا متبع مناهجا وبأبي بكر وعبد الله ثم فضلا مع التنعي وبسليمان إن كيد الليل وكيد خير كل يوم ومن قادجة لأهل الأمل في الحلم والعدد رب والأمل ومن عائشة قيامة يدورني في الآدين والسماء ومن الصلاة والبينبة وبينما يجوسون نكت ومما زينب سلمى سهر مني وما بكنا وتني وسر بمالك والصافي وعبين أنفة وأحمدا يهتدي بالجاه بجاي جبريل الإسلام وبلغ مبلغ الرجال بجاي ميكائيل بالنحمة ونفي مثل كرما بالجاي أسرافيل حبل الإسماء والتكفين أحوال يوم الخمة بالجاي أسرائيل كل الجميل طول حياة وكسب بدرين وجه التواصل لمن يتربيهم سعادة دارين وفر لي بهم وليعجب وللذين ادعوا لنسمه بالامن والرضوان وبسعادتي وبحماية عن جملة الأسواء والناس وبنجاة من سال وعسى والسكرات موت رب والحساب وبالبصارات وبالسرور عند المماتنا وفي النصور وسلم على نبي وآله مع سياب النجوب واغفر لوالدي واغفر للجميع أهل والجملة سيابي يا سميع واغفر لكل ذي تعالق بها واقتصادة يا ربي والتب بنا وقونا وكلنا وهب لنا حسن الختام ربنا وصليا على النبي وسلم واقض بحاجات كل مسلم بسم الله الرحمن الرحيم وصلى الله تعالى على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وخدمه وسلم تسليما بسم الله كبرك شيخ الخديم جرمان مي جتنام ترانغ بسم الله مي سنتك دغان كي جولي كنان إنو شيخ الخديم نمدرم كي دبو غايني خرم مسيارجي أيان ينتي مصطفى جلسوا كمام لاي ساكوي ngërëm ku yàlla tax di def jógal ku
sopp Mustafa jógal ku yéene woon a jëfal Xaadim Cheikh Saali way Xaadim Cheikh Abdoulaye moo xam njëriñ moo tax mu jël ko def ko xarit ba xaritoo ki sa ci moom man ñi daje woon ak Cheikhul Xaadim te nangu ñoom am nañu muur ñi ngi daje Cheikhul Karim nañ farlu ngeen ñoom ngërëm bismillahi ma fasatee jooy ngir xol bi daa tooy laa bu damay jooy sunu waaje Saaliw laa bu damay jooy du ñàkk may jooy ku nekk ñi jooy sunu waaje Saaliw laa bu damay jooy du ñàkk may jooy ku nekk ñi jooy sunu waaje Saaliw laa bu damay jooy du ñàkk may jooy ku nekk ñi jooy sunu waaje Saaliw. bismillahi rahmani rahim wa sallallahu ala sayyidina wa mawlana muhammadin wa ala alihi wa sahbihi wa sallama taslima karamu man khalaqa ومن وأبى خلد لي نفع والضر يا أبا كرم ما خلق لي وأبا خلد لي نفع والضر يا أبا هداني المنى لي وما مع الكتاب وأزايا أذهبا يقود للباخي كريم النجبا وبيبائهم حسيسا عجبا يخوض للباخي كريم النجبا مع الكتاب وأزابا يخوض للباخي النجبا وبيبائهم حسيسا عجبا إني يهدي لأصفياء نقبا أخاف لله رجاء لم أخبا صلاة من
خلق أمم وأبا هذا الذي خير سرور يا أبا يا الله يا عليم أنت الله ويا خبير ما له أسباب يا الله يا عليم أنت الله ويا خبير ما له أسباب هب لي من لدنك ما نهيب يا من له أمور أنت رب هب لي من لدنك ما نهيب يا من له أمور أنت رب وعافنا والتف بنا ونجنا وتكفنا وكلنا يا ربنا في العالمين للدوام وسلاما واذكر خلاما لي وبنا دواما وازد سلاما واذكر خلاما لي وبنا سل دواما وازد سلاما واذكر خلاما لي وبنا دواما وازد سلاما واذكر خلاما لي وبنا سل دواما وازد سلاما واذكر خلاما لي وبنا دواما لدواما وازد سلاما واذكر خلاما لي وبنا سل دواما واسد سلاما واذكر خلاما لي وبنا دواما واسد سلاما واذكر خلاما لي وبنا سل دواما واسد سلاما واذكر خلاما لي وبنا لدواما واسد سلاما واذكر خلاما لي وبنا لدواما واسد سلاما واذكر خلاما لي وبنا واسد سلاما مصطفى سل دواما واسد سلاما واذكر خلاما لي وبنا واسد سلاما واذكر خلاما لي وبنا يا سل إرادة يا سل إفادة خلد سعادة لبخنا يا سل إرادة يا سل إفادة سفل سعادة لبخنا يا سل إرادة يا سل إفادة خلد سعادة لبخنا يا سل إرادة سعادة للبناء خدنا فداء سدنا فداء إننا اختداء بلا أنا اختداء سدنا اختداء بلا أنا في اختبائي بلا جبل تيم أزايا تيم خدايا في اختبائي بلا جبل تيم أزايا
الوجود كل بدون يا الوجود وخلد يا الوجود كل بدون يا الوجود كل بجود الوجود فخلد ñaari loxo ci kaw ñu ko loxo yow day fa khalada ya bi asal wujudi kullu wujud waj'al wujud fa khalada ya asal wujudi fa khalada ya abdul widada كل المراد يا من أفاد بلا كراء وصف يمن كل مراد يا مصطفى بلا كراء حبل برورا خلي فرورا عبدا سرورا في كل رأي واذكر خلامي محمد كلامي بلا ملامي ولم تراي واذكر خلامي محمد كلامي بلا ملامي ولم تراي من نفس اللساني سافي اماني سد اللسان نور جناني في أماني وسد برايا ساتا دايرا وخور تمايرا فلتكفي جورا لمن يرى ساتا دايرا وخور تمايرا تكفي جورا لمن يرى ساتا دايرا لخدور تمايرا فلتكفي دورا لمن يرى ساتا دايرا تمايرا لمن يرى ساتا دايرا لخدور تمايرا فلتكفي دورا لمن يرى ساتا دايرا تمايرا جورا لمن يرى وسوى عن خزيالي بنوى دلالي وبالألال خلي سراي عن خزيالي دلالي خلي سراي خلي تابا الكتابة المتابة يا سسنا لا إله الكتابة الكتابة المتابة يا سسنا الكتابة الكتابة المتابة يا سسنا لا إله الكتابة الكتابة يا سسراي يا خير ربي بين المربي سيعد قلبي لا إله إلا الله يا خير ربي خير المربي سيعد قلبي بدتي يا خير ربي يا خير ربي المربي تياب قلبي لا إله إلا الله يا خير ربي يا ابن خير المربي تياب قلبي بدتي سلي
وسلم آمين بامبا على المتمم آمين بامبا وكل ياسم بلا لا إله إلا الله صل وسلم صل وسلم على المتمم على المتمم وكل ياسم بلا بابا يولا سدري أنا دفري لا إله إلا الله من سما يولا ستيري من دفري أحمد بامبا تجاري أحمد بامبا بابا يولا سدري أنا دفري لا إله إلا الله تجاري من سما jumaji yow sa téere ku bëgg Sëriñ Tuuba yëkkatil say baaraam ne ma dana ci jaare sambaye Tuuba yow la sa téere Sëriñ Bamba wana defare jaare min si sama borom jumaji yow sa téere Ahmadu ana defare borom Tuuba dana ci jaare sambaye Tuuba barke ak texe mooy kii koy joxe ka fexe wana fu jaama jumaji barke ak texe mooy kii koy joxe borom Tuuba texe wala fu jaaye borom Tuuba barke ak texe mooy kii koy joxe ka fexe wana fu jaama ay Sëriñ Saaliw koy joxe ay Seex Murtada texe wala fu jaaye borom Tuuba wali yu gaani day tuura am ni ma ko sikar ba jaanoon mela ome ku jug taxaw màggal Sëriñ Tuuba yàlla nga màggali jug la taxaw màggal Sëriñ Tuuba jar na ko aja sikar ba jaanoon mela ome Sëriñ Tuuba wali yu gaani day tuura am ni ma ko sikar ba jaanoon mela ome Madu Bamba Madu Bamba Madu Bamba Tuuba wali yu gaani day tuura am ni sikar ba jaanoon mela ome ku bëgg Sëriñ Saaliw yëkkatil say baaraam ne màggal borom Tuuba gis naa ci wax jaaxo moom it lamba ma yëg ko borom Tuuba ndeysaan moom it lamba ma yëg ko borom Tuuba waaye du tee mën a amoon na la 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 waaye du tee ñu naa ko amoon na la waaye du tee ñu naa ko amoon na la borom Tuuba yaakaar ji bëgg naa waaye mu dee mën a amari bi ak Sëriñ Masamba yaakaar ji bëgg naa la ñu murid yi waaye du tee ñu naa la amoon na la borom Tuuba yaakaar ji bëgg naa Ahmadu Bamba borom Tuuba yaakaar Bamba borom Tuuba waaye du tee mën a amoon na la waaye du tee mën a amoon na la waaye du tee mën a amoon na la borom Tuuba yaakaar ji bëgg naa bëgg borom Tuuba yëkkatil say baaraam
Borom